ಮರ್ಕೋ ಅವರೇ ಬರೀದದ ಬೇಡಿಕೆ ಹಾಕಾ ಎಲ್ಲ ಇಸ್ಲ ಬಾಲ್ ಮರೀನ್ ಬಿಷ ಯಾಯ್ ಬರೀನ ಏ ಮ ಬರೀದೇನ್ ಬಿಸ್ಕ ಬೆಲೆಲ ಐದೇನ ಅಸಲಾಮು ಅಲೈಕುಮ್ ವರಹ್ಮತುಲ್ಲಾಹಿ ತಆಲಾ ವಬರಕಾತುಹು ಗಿದ್ದಿಗಿನ್ ಬದ ವದಯಾಲ್ ಮೇಲ್ ಕಿಸ್ತೆ ಅದ್ ಚೋಗ್ತಾನ್ ನಬದ್ಗಲೀದ ಎಬಿಯನ್ ಹರೀಸಿ ಯೂಸುಮಿದ ಗಾರ್ಕ ಯತ ಗುದಿಂತುವ ಐದಿನ ಹಾದಿನ ಸೋ ಡುವಾದ ಅನಿಗು ವಹಾನ ಹೈ ಇಗರ ಯಾಸಿನ್ ಹಾಜಿ ವಹೈಲ ಚೋ ವಲಲದೈ ಮರ್ನಾ ಸಾಹಿಬದೈ ಏನ್ ಬ್ರಾಮಿಷ್ಕ ದಾವನೈಸಾನ ವಬ್ರಾಮಿಷ್ಕಿ ಗುಫ್ ಯಶೇಕು ಹಲ್ಕಾನ್ ನಗ ದಾವನೈಸಾನ ವಮಗಾಲ್ ಮುಗಾಲ್ ಬಹಿಯಾ ಫಗಾನ್ ಗಾರ್ಕ ಇಲಾ ತೀಫಿ ಗಿದ್ದಿಗಿನ್ ವಹಾದಿ ಲೇನ ಹೈ ಇಂತಾನಾ ಬಿಲಾವಿನ್ ಲಸಿ ವದಾಗ ಸಾಹಿಬದಿನ್ حقاً سانك سو بلابيا وعبد الشكر محمد شامع وحكو حكتا خطر محمد وخطر محمود وحكو حكتا عمر حاج بعاله انا قلنا وايدي شيء برامج كنا برامج كقف يا شيخو شكله هو الرئيسة يان سياطلة سيدنا هاي نداء يا وحكو بلابيا صاحب كي مرة ورالك عبد الشكر محمد شامع حقا فديا سيسا فوق الصعوته انا قلنا ويقول سيورو يسامر خوضن بيسا أبشري. وي إذا روحنا دا إنه سكسوريتي وكم هتسين هاي أدين كا دعوة يا شيء الدنيا دا وش على هاي وأسيد ولا الله يدي شيء ولا هل كان قد دعوة نسار أيضا أنا سبسكرايب كار لايك تشير تا كومنت جابا أنت بس أو بس قبت أصحابتنا لسي وداعا كار الله يدين كوضع يلا يا يدين لا إن هاي شكرا نروح أنت على استي بالمركلة إن إذا هذا إجره هذا شيء كوي بناية الله دو ساقه ويا شكرا وقرا سعد سوري هذا يقول سعد يادو مهتم هاي إن شنو شكرا يسي يبو دي واحد كلامنا وش عليا إنه يسي يو أو هدي بيت ما يو هاي يو قد يجي واحد لنا هاي صاحب يالا يا صاحب يالا سعد سوري بعد مي سكرت واحد لا يا شكرا وقرا يسا سعد سوري وقرا كهر با وذا هذا يركيا فأنا وش على هاي waan halka ka salaamayo waliya xuseen ismaaciil nur kumar aadheer dugsi ee isaga iyo beerkiisa ama ubadkiisa waan halka salaamayo baa noo soo hoyday inoo yar waxaan jacayl jiray berigii hore aan yaraa ee hadda waa jacaylahay martidu inay guriga timaado laba siyo doon u jacaylayo ee mid baan sheegaya midna waan qarsanaya tan sheegayo guriga inay marti timaado oo allah la soo dhaweeyo allah oo la soo riyeeyo allah oo la sheekaysto allah oo yaash wada waramaan allah oo wax ka faa'iido taata waa jecla mid kale oo waxaa jirtaan qarsanayo tan u jecla la sheegayo tan waa iska sheegay abdul adoo sheeg shacabka deba sheekadan allah ma sheeda mar badan ma soo laabanaysa ma ogtaa haa inaad isku ay raacisid taas ayaga taas ma iida yar taa bal yar uu sheegay aan jecla ee xogaa saadaalinka bixiya waxaasi ahaayeen dhahaya commentiga noogu soo qora annaguna niraana waad haleesheen ama waa hareer marteenba sida isaga sheega haye noo gudbi ka saar hooyo u sheegay saaxiibkay may ay oo dhamaas ka rabaa anaga kula fadhinaa warmne ma rabnaa aad mid taas aan u jeclaayo markay dadku wada sheekaystaan waa weyni sheekada inaad kala dhuuxaan anoo yartan soo ag fadhiisto baan ka faa'iidi jiray markay ugu sahlanaato shan maamahood iyo afar iyo baan ka faa'iidi jiray marka ku xigta waxaan ka faa'iidi jiray taariikh ama sooyaal inuu odayaashii maadaan isla sheekaystaan aad doon jeclaa marka aniga takale aan jeclaan isaga sheegay isku wadiga hoogid inay wax la qalad ee suuriyada iyo suuriyada la suuriyay anay filosofo oo aan tahay habeenka la la filosofo oo bariisa saxin lagu daro allah oo aan ciir isaayna iga dhex ma sheekeyn kartaa waa jeclaa marka aniga adeer baan soo hoyday waxaga xun waxaga madowaad liidaho haya marku aad xumaad xaga madowaad baliyaa ibnu ahay marka xuluun iib saasa male iib bayeshaan dabayl ba iska kacda aan bayna saa u dooray wuu soo hoyday adeerka halka salaam iyo adeerka ku aan u jeclay ku jira wuxuu yiri waana xaga madowaad xaga madowaad wuu soo hoyday gurigiibu yimid oo google baan u qaaday meel baan u geeyay waa maqri dabadi dugsi baan geeyay haa cinaamad yaro kuwa khafiif ka magarana yar yara calacda oo garabka lagu qaaday yanaade taas u sita iyo macwis buusita waa safar laakiin adiga haya gogoshi martida haa gomasito gogoshi baan geeyay gogoshi martida loogu tala galay oo meel ku xiran oo bustaheedii waa bustaheedii ma bustuhu hay dambeeyay gogoshi baan qaaday iyo barkintii haa baan qaaday ka gogoshi u geeyay soo dhaweeyay fariisiyay ee abaar la joogay ee la cashay ee wixii markaa afka lagu dhufan karay afka lagu dhuftay ee adeerra uu joogay ardaagii martida loogu tala galay baan bustihii qaada xilligii hurdada loo kaankaansanayay cishaha kadib si loogu talagalay martida baan qaaday abshiru markaan qaaday baan u geeyay adeer duufaan baa dhacaya dabayl kadri waa ku qoslaysa inaan qaado baashii baan u qaaday mase waan u geeyey wuxuu igu yihi ma bustaad ii sitaa saan ku dhahaa ma bustaad hee ii sitaa saan ku dhahaa ee adeeru huwo suwaada iga daa saan ku adeer huwo hata dhaxanta dhacaysa laba bustaadaan ugu huwooday marka onoo yar
موكتي ودريم ودريم يا وحجامة هاو هو كذا مية واحد عاي الدراع اللي تيجي كله واحد عاي ويلا هلا يقدر أفبوكي يقدر بيقول سوي يقدر تقول حمد مودي إنه سلي يهاي بستان وكو تري وكو تري بستان مس محسن أبي موكتي دوان لا كي لا إسكاله وحن كوري وكيم مرتدا يا أبي ما ده هو حلو ما يعين كدر وان قط قط هذا يكون كل علم يسوي كوري أباي وديكنا أوجا أباي ويقول هو وديكنا أوجا بايقاتر تارمي أيه ويقول يوري بسته إسكاله عليه كدر وان تنفريستي وكذا الله بصدي بان كوري هاي هذا لابس كل مدة شتو ها شكل الجرين موكتي ووحي أتكلم في شرطة شاكو باي وحي باي بحيد أريد أنا هلا وعن كوري إيش هي تنسل مجيء كذا لابسة ما عن فريسان وان كذا لابسة بستي هنا إيش عاوسي بخير يحبه شرو ساسا ما هي سلي وقت وقت اللي يلاقيه دفتة إيش كغبصة وحي كوري صدق قطب بيقرأ تارمي أنا جا أب هاي أولين تاي فبعون حريص تدي أنا أوي هذا وحي كوري ها هذا بستة براتو كو بستة هذا براتا وده ها حتى سلاد وما كعشيد بور كو وغضب ككواد هذا بستة براتو خير كذا هدي لا درير صلاة يا ويتكلم ويدا ما دريم شد بور والله هذا بستة براتة بور أو إسبرتو ميران بستة بقول بدو سهويني سب بستة بلا جاب ما صار أنا سب بستة ما يلا بستة إيشي يا واحد كانوا يسوي قف شركة واي قف شركة كانوا يقول دي ها كانوا يقول بركا بحول تردارن كأباهي كما وعد فرايو وان كان بلان قاضي بستها ورد عيل عادير قروي كعيلي وانا ما حصنتهاي إلهي هكو بركيو وكود عيني ويلي عانو يا برواغي يا بشبش يا قبر يا عانو هذا كوغوغا انا واحد يجي ستدي نعضي دي لا يشيغي وبستيه لسو نضي قروي كاني بقى بيقولي محادي سيو عيل سكدن آبانو شيغا سيولي انا يقول ديوان إلاوي وان مغير انتا انا يقول ديوان إلاوي هدو كور بيغشي كي بروالكي مركا دي هادي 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 iyana u baahay inta ay darbiga tii kaaniyo wari ma arag bariga hore laba qodob uu arki jiray dawayashan way diinayeen moojo wax soo hooyay xagee ku dambeysay dadkii hore soo dadkii dambe way yaa amran baa u baxday amran bay furtay inta aad shukra ku tooray yaa abdul aniga xagee tan waa mid la yaab leh waa mid la yaab leh ilmaadeer baana waa gabad soo wiil waa wiil waa wiil waxa dhalay adeer arab arab hadii baracha aqsal ba dhalay ماذا تقول هذا الكلام؟ هذا الكلام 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 نيكي واد انت الله نحرس انك شاكين نيكي وحا لغو داري حربا لغو داري حربا لغو داري وانيمك اللي يرى تيبان وينت با لغو داري دودي با لورنجر دودي اكي شوان كواس وحي شوان مركاس نغاشا ودين عيسيد كو فردين شريع تلاح يودينا عن محاها كسوك يودينا عن حيبتا هذا هو نغاش أفكار لا يوجد شوكين بيت شوكين ونوانكو هابا ميل بيو غرغورو تري ونوان معجسا غرغورو هابا ميل تيكو ويو هير اتاكو ويل كاكسي كحيستو دين تامبرين نايو عاريو يرنو نيف لابا نيف اللو سيحيرو سياسا لغو تري لكن بغالا كومو عرق halkana halkan kuma arag halkana iyo kan iyo kuma arag uday kuma arag wada kibe chooy way ugu horeysay niman ka arko waxa uu arag jiray niman xaragoonaya man dugu horeysay oo gaari saaran ba arka koonfurta hata Soomaaliya ma lahan way leeyin halka xarta wajiga ma yaa tiban weyn ha way joogan ana ba ku arkay han ku arkay ku tiban kala barnaayeen ha han ku arkay waxa bisad isbaasiga keenay baktis laakiin oo niyo wani ugu bariga saxagee ka imin yaa bariga meel kala ka timid kismaayo kismaayo ma deegay niman
يا انا وني انا يربي يدمي عفد يرو فان نول اللي يبرن السودجي فان نولاز بتشوي واي ان حقك واركينا حق ان كو اركينا وحي اهاين نو اركيت من سايرالين وسو شوخين ويرالين يرادين سليل لمري وصبق لمري حرقتوي ادو نيكي وصودا يا فرحان واي باقيا با هبين كي دمبه نيكي ولالك يا لمالاريا كو دخل كدالي اي ما ذكر كان دوت علي بره الله نحرسته مركي دوت اكو دخل لبا نيم باورتو نيم كي لوغو درا لبا دي بو ادنتي نكا علماء رغي لوغو درا وخبا لما سو لابا مين عقل شو ودنتي مننا ملاريا دي ما فيلي ملاريا دي نيكي مال غير بو هبي كو هيدي مركو كو هيدي بو ملاريا مدح كو دفتو كواش ما يغنى نك ولا العلي ولا العلي ولا يلا ولا حرحري اوا نيمان با لو ساري وا اسلايغي ريبي كله هيدين اوكي اوا ريت ولا سوريي نك عم بركي وحن صدر وعرري وفر بحصدي ويسو قبتين قران بيسارين ملاري واحد بان دير بضي دوين بو با دو قرانك دوما كو دخداي وما بان قرانك وما باخنا او عربد يو بي او بان داي حنكو كلليه صح يكون حالي غران وحكس دواء كي وحكس دواء هكا هذا لكن أسوى الدواء وإلهي نوشا الشفاء وليري بعدنا دواء دي هدنا إلهي بنوسي عبادة من ربي بسوى دكي إيو إيو كرين كان إيو قال الله عن دواء سميان موي لكن دواء دواء درتي إلهي سميان ما أمل قوني أحبك أيها حقي كي من أخبرك إلهي سكرا أخبر خير الله سكرا نيكي لتعال إسبتال بهرب والله صغبت أضيو حالو كان اللي يرادو وذالها مع العبد اللي ها رجال قعيد كعاد ويقان أنا واركسو قاري صار مر رجال قعيد ك يقبض يلا كأن رجال قعيمان هين أدب الله يقبض يا ديك القعي حافظ هذا آخر خلطه غير هلا روحنا لكن مع العبد بقى هنيك مع العبد وسلامين هنا إلا مع العبد وسلامين أدي مع العبد مركي الله كريم نيكي بالله قراعي ورأي كم مع العبد يقمرك قران كودت كسارة كم بوا الله يستأنو كده حيشقر تاوال عندها بس بس لوغ شويه نيكي والله لاغا حالك غفيه بيلا سغد لوغ شويه والله غفت سالي ما يسقف ذا كوتشرا سي دودي ورا دودي ما اه سالي هرتك اسكو دودي يا وهليا سي دودي كريو سالي دودي حاجه كسرعه سي ولي وا صعب انا دودي دودي مركي دود نيكي هلكاس ولادك نوا ولاد عريان اندل بو لو لو ودكي او كفديا غير عريا جيزرال هوستو كزلا هوستو دغر متخيسي لو لي دود بس بس لوغ شوي با دود ما انا غف كل شيء وا دود وتاغي اسا كلغي اه خلاص غرو دود بعد كوتشرا با مركي دو كو يور برنامج دودك لو علني با ميد سو لو سو غلي علي دود با كوتشرا دود ما تقان غفله او اسلا سوي ريزي دايري ولدي ادو كبع ولا كحيي اسبيتال كالكي بلقي عربضاء لقول فتي ولا وقاضي أنت عصا كراچو أبي سجال كراچو قالت وامشى ووقف كبيرة بفتوه لا والله يا هلا سجال كراچو قالت أصلا هو أدي وما ذحين كل فتي مركز شكلي